السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے ہک نویں فریم the information تہاکوں ݙیندے پئے ہیں۔ بالکل ہی نیو ماڈل فریم ہے پیا تے جدید سسٹم دا اساں تیار کرائے، اساں کہ اپݨے دوستاں تک، جیڑھے وی سارے دوست ہن پئے فریم بݨواوݨ والے، تاکہ انہاں تک وی انفارمیشن پہنچ ونڄے۔ کیونکہ ہک تاں تہاکوں اے پتہ لڳ ویسی کہ اڄ کل پوزیشن مارکیٹ کیا چلدی پئی ہے، کیویں کلو بݨدا پئے، تاں ٻیا اے وی تہاکوں کنفرم تھی ویسی کہ کتنیاں پلیٹاں تک اوہ فریم بݨ سڳدے۔ تاں پہلے اساں ہک 18 پلیٹاں والے فریم دی ویڈیو شیئر کیتی ہئی، تاں لیکن اے ہے 15 پلیٹاں the frame, 550 what دیاں 15 پلیٹاں ایندے تے لڳ سڳدیاں ہن۔ تاں ایندی پوزیشن وی تساں ݙیہدے پئے وے، ایندی جنہاں اساں جدید قسم دی ایکوں ہک ٹاپ لنک لوائی ہے، تاکہ ایکوں جیڑھا نا زاویہ ایندا کڈھݨ واسطے تاں آسانی تھی ونڄے، کیونکہ اوں اگر بندہ خود ہتھ دے نال چھکیندے تلے یا اُتے کریندے، تاں ایندی ٹاپ لنک ہے پئی، جتنی ہک ایڈجسٹ دے اُتے ایکوں کھڑیسو، ٹاپ لنک ڈھلی کریسو تے ٹائٹ کریسو، بالکل سدھا تھی ویسی۔ ٻیا ایندا ہی اساں ہینڈل تیار کرائے کہ جس ویلے وی اے تساں بالکل ہی برابر کریسو، تاں ایندا ہینڈل ہے پیا، اوکوں ٹائٹ کریسو، بالکل ہی ہکی جگہ دے اُتے جام تھی ویسی۔ تاں ول اساں ایندے جیڑھے فریم بݨویندے پئے ہیں، اے وی تہاکوں ݙساواں چا، جیڑھے 15 پلیٹاں دا ہے یا 18 پلیٹاں دا ہے، جیڑھے اے سینٹر والا پائپ لیندے پئے اساں، جیڑھا تلے پوزیشن والا پائپ ہے پیا، تاں اے اساں ایویں سمجھ لویندے پئے ہیں 7 تے 8 دا، یعنی کہ جیڑھا زمین تے پائپ آندا پئے 8 انچ موٹا ہے پیا، کیونکہ جتنا مضبوط اور کھلا تھی ونڄے تاں اتنی ہی مضبوطی ایندی زیادہ تھی ویندی ہے۔ تاں اے ہݨ تہاکوں ݙساؤں چا کہ ایندے تے صرف ݙو مین گارڈر ہن پئے، باقی چینل ہن۔ چینل اے بس 15 تک ہی برداشت کرن، 15 تے وی تھوڑا اگر کوئی صحیح نہ ہوئے تاں تھوڑا سینٹر دے وچ پلیٹ جیڑھا نا او یعنی کہ جھول کر کھڑدے۔ تاں 18 پلیٹاں دا جیڑھا اساں فریم بݨوائے، اوندے تے مکمل ہی اساں گارڈر لوائے ہن، کیونکہ اوندی مضبوطی زیادہ کری آسے۔ تاں اے تہاکوں ݙساواں چا کہ اساں انہاں گارڈراں دے وچ اے تساں ݙیہدے پئے ہوسے کنڈیاں دیاں جگہاں اساں بݨوائن ہر سائیڈ دے اُتے۔ ایکوں تساں بالکل سدھا کر کے تاں رسیاں نال ایکوں تلے ٻدھ وی سڳدے وے۔ تاں باقی اے ہے پیا، یعنی کہ جیڑھا ایندا اساں سینٹر والا پائپ لوائے، اے وی ایندا 6 دا ہے، نہ تاں اکثر 5 دا استعمال کریندن، کیونکہ جتنا ہی بھاری فریم ہووے تاں اوندا مٹیریل اتنا وی اساں کوشش کریندے کہ اچھا لواوݨ دی۔ تاں باقی ایکوں تہاکوں ݙساواں چا، پوزیشن دی جیڑھی گہرائی ہے پئی، او وی 6 بائی 6 دی ہے۔ جیڑھے اساں سریے جو کیتے ہن، او وی 6 بائی 6 دے ہن۔ تاں باقی ہے پیا، ہݨ تہاکوں ݙساواں چا ایندا وزن، ایں فریم دا وزن جیڑھا تیار تھئے، ٹوٹل تھئے یعنی کہ 13 مݨ۔ تاں ایندا وزن 13 مݨ دے ولا اساں اے یعنی کہ 520 کلو وزن بݨدے۔ تاں باقی ایندے جیڑھے مکمل پرائس ہے پئی، او 1,90,000 روپیہ بݨی ہے۔ کیونکہ ایندے چ اساں اتنا سسٹم کیتے کہ جیڑھا ایندا وچ قابلے لڳے کھڑن، او وی یکے ٹوٹل ولیتی قابلے لڳے کھڑن، بریک چوڑی والے۔ یعنی کہ اچھے توں اچھا اساں کوشش کیتی ہے کہ ایندا مٹیریل یا سارا سسٹم لوائے سے۔ تاں کوشش ساݙی اے ہوندی کہ جیڑھا فریم اساں لواؤں، اوندے چ یعنی کہ ایہا نہ ہووے، لچک وغیرہ کوئی چیز نہ ہووے، ٻہوں ہی مضبوط رہ ونڄے، کیونکہ زیادہ پلیٹاں the frame ہوندے نا، اکثر تاں زیادہ کریندے اے ہن کہ 12 پلیٹاں توں اُتے بݨیندے وی نہیں۔ لیکن اگر اچھا مٹیریل لڳا ہوئے تاں اوں تساں خرچے توں آسانی نال بچ سڳدے وے کہ تساں اگر 15 15 پلیٹاں دے وی بݨوا گھنو، 18 دے وی نہ بݨو، نہیں تاں 18 دا وی بہترین مضبوط فریم بݨدے۔ ایندے نال ولا تہاکوں اے وی ݙساواں چا کہ جیڑھا اے فریم دے گارڈر لڳے کھڑن، اے ہن 7 4 دے، تے جیڑھے وچ سینٹر دے چینل لڳے کھڑن، اے 3 the channel ہے، 3 3 دا۔ تاں باقی جیڑھا ایندا سینٹر والا پائپ ہے پیا، او 5 انچ دا ہے۔ باقی جیڑھے پوزیشن والے پائپ ہن، او تہاکوں پہلے وی ݙسا چکاں کہ او ہن 7 8 دا۔ تاں باقی ایندے واسطے اگر کہیں دوست بݨواوݨا ہووے تاں 355 روپے کلو دے حساب تے ساݙے لیے دے وچ بݨیندے ٻیٹھن فریم، تاں با آسانی او آرڈر ݙے سڳدے۔ تاں انشاءاللہ آرڈر دے اُتے تیار وی کروا سڳدے، سانوں رابطہ کریسی۔ تاں اس قیمت دے اُتے اور ایں سیٹنگ دا انشاءاللہ فریم وی بݨ ویسی۔ تاں ایندے نال اپݨا خیال رکھیسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔